ਦਾੜੀ ਗਿਰਾ ਤੇ ਮਾਤਮ ਦਾੜੀ ਗਿਰਾ ਤੇ ਇਬਾਦਤ ਗਿਰਾ ਤੇ ਮੁਸਨੇ ਇਨਸਾਨੀਅਤ ਮੁਸਨੇ ਇਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਕੇ ਜਿਸ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਇਸਲਾਮ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕੀਤੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੀ ਆਬਿਆਰੀ ਕੀਤੀ ਹੈ ਇਹ ਅਜੀਬ ਜੰਗ ਲਈ ਇੰਨੀ ਜੰਗ ਦੇ ਵਿੱਚ ਉਮਰ ਦੀ ਗੈਰ ਬਣਾ ਰਹੀ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ ਦੇ ਵਿੱਚ 80 ਸਾਲ ਦੇ ਮੁਜਾਹਿਦ ਵੀ ਨੇ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ ਦੇ 60 ਸਾਲ ਦੇ ਮੁਜਾਹਿਦ ਵੀ ਨੇ ਕੀ ਜੰਗ ਦੇ ਵਿੱਚ 32 ਸਾਲ ਦਾ ਸਰਕਾਰ ਗਾਜ਼ੀ ਅਬਾਸ ਵੀ ਹੈ 18 ਸਾਲ ਦੇ ਅਮ ਸ਼ਕਲੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਅਲੀ ਅਕਬਰ ਵੀ ਹੈ 13 ਸਾਲ ਦੇ ਜਨਾਬੇ ਕਾਸਿਮ 7-9 ਸਾਲ ਦੇ ਅਮਰਾ ਮੁਹੰਮਦ ਔਰ ਹੱਦ ਕੀ ਗਈ ਕਿ ਇਹ ਜੰਗ ਦੇ ਵਿੱਚ 6 ਮਹੀਨੇ ਦਾ ਇੱਕ ਯਤੀਮ ਅਸਰ ਵੀ ਹੈ ਜੰਗ ਦੇ ਵਿੱਚ 72 ਸ਼ਹੀਦ ਵੀ ਗਏ ਲੇਕਿਨ ਜੰਗ ਦਾ ਕਾਨੂੰਨ ਹੀ ਕਰਬਲਾ ਦੇ ਵਿੱਚ ਬਦਲ ਗਏ ਕਿ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਫਤਹ ਇਸਲਾਮ ਦੀ ਪਈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਜ ਅਸਾਂ ਮੁਸਲਮਾਨ ਸਰੀਰੇ ਹੈ ਯਕੀਨ ਕਰੇ ਸਿਰਫ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਦਕਾ ਅੱਜ ਸਾਡੀ ਮਾਂ ਮੇਰ ਦੇ ਸਿਰ ਤੇ ਬੁਰਕਾਏ ਚਾਦਰੇ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਇਸ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਸਦਕਾ ਅੱਜ ਮਸਜਿਦ ਆਬਾਦ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਦਕਾ ਆਓ ਅਸਾਂ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਆਖਰੀ ਰਸੂਲ ਕੋਲ ਦੇ ਨਵਾਸੇ ਸ਼ਹੀਦ ਆਜ਼ਮ ਸੈਯਦ ਸ਼ੁਹਦਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਪੁਰਸਾ ਕਿਉਂ ਅੱਜ ਰਾਤ ਤੁਸੀਂ ਪੁੱਛੇ ਦੀ ਰਾਤ ਤੇ ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਅੱਜ ਰਾਤ ਵਿੱਚ ਰੋਣਾ ਭੰਗੜੀ ਇਬਾਦਤ ਹੈ ਮਾਤਮਦਾਰੀ ਭੰਗੜੀ ਇਬਾਦਤ ਹੈ ਆਮ ਹਾਲਾਤ ਵਿੱਚ ਸਵਾਬ ਦੀ ਨੌਈਅਤ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਇੱਕ ਅਮਲ ਦਾ 70 ਗੁਣਾ ਸਵਾਬ ਹੈ ਮੌਲਾਨਾ ਸ਼ੋਏਬ ਹਸਨ ਖੁਮੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਗਿਣੇ ਉਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਦਾ ਪਰਮੇਸ਼ਨ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਾ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਵਾਸਤਾ ਅਜ਼ਮਤ ਕਰਬਲਾ ਦਾ ਜੋ ਜੋ ਸ਼ੀਆ ਮੁਸਲਮਾਨ ਮਿਲਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਵਿੱਚ ਦਾਵੇ ਜਿਹੜਾ ਮੇਨ ਸੁੱਖ ਨੇ ਸਾਡੀ ਇਬਰਤ ਦੀ ਅੰਜਮਨ ਦੀ ਇਕਾਸ ਰਹਿ ਦੇ
سرنج عین سرنج راست سے ہم مولا انہیں در جملہ توفیق عطے اضافہ فرما الہی آمین. ماسٹر خوشی برمانی سے اپنی منت بھائی دعا بھی سے سردار امام حسین علیہ السلام کا سب کا وہ منت پوری تھی کیے مولا کی رات کا سب کا شب عاشور کا سب کا امام حسین علیہ السلام کی محنت کا سب کا نواز رسول کی قربانی کا سب کا مولا جو بیمار ہے شفا مولا جو دوستان ہے دوستان دے مولا جو تن دست ہے آج کی رات کا سب کا تن دست دور فرما آل محمد اسد کا جو بے گناہ پہ دے قیدا رہا فرما جو سفر چن سفر بے خطر فرما پوری دنیا دے وچ پورے پاکستان دے وچ جو آزادار ماتم دار شیعہ سنی مسلمان جس جس انداز دے وچ نواز رسول کا حکم منے دے پے مولا انہاں دا جملہ پوری دا دے دا فرما گزارش اے ایتھوں مجلس منشور دی پئی اے مجلس دے فوراً بعد جلوس اداداری حکمرانت کی سی پچھلے چوک کے اتنے ٹھیک 12:30 قبلہ مولانا آغا ظفر حسین ظفر صاحب کراچی والے وہ پتا پروے سے ٹھیک 12:30 یہ دورانی میڈیکل اسٹور کے کولوں اتنا علم کرامت کی سی حاجی اقبال حسین بٹا صاحب فرمون کے بھروں اتوں سے جماعت کی سی جلوس اپنے رستے پر ہوتا ہوا سارے انجمن کے بزرگ کارکن زوار منظور حسین کے گھروں شبیہ پرموڑا شہزاد ہے اس پر برامد کی تھی مختصر کی مجلس کی تھی چوکتے بھی دوئے مقصوم اتھا بھی انشاءاللہ دوئے مقصوم حسرت پہ دینا راسی انشاءاللہ ایک دی رات دلے دوئے رکھو کچھ پہنچتے ہیں ساڑھے دے کچھ نہیں پہنچتے ہی رات اثر کا انشاءاللہ قبول مقبول ہو سکتے متبار جلوس بار دوبارہ اپنے رستے کو ہوں گا وہاں واپس امام بڑا گا کو کی گئے زوار غلام محمد خان چاڑیے کے گھر تک یہ سلسلہ ہے جلوس بچ رہے سی جس گاڑی گڑونی کی رسم ادا کی سی باقی سے ان شاء اللہ ٹھیک ان شاء اللہ 5 امام بارگاہ دے وچ صبح عاشور دی مجلس ادا ہو سی جڑی خصوصی طور تے وہ آزان دی یاد جو سی کہ جڑی شہزادہ علی اکبر نے کربلا دے میدان دے وچ صبح عاشور دی آزان دتی ہے ذاکر آل محمد آزان بھی ادا کرے سن اور مختصر جی مجلس ہو سی کیا اج دا پروگرام کل دا پروگرام بھی سنتی نو کل روزے عاشور سی کل دن دی پہلی مجلس ٹھیک 10 امام بار کا سریہ دے سنا کتی سی پہلی مجلس جہاں دے دفتر اہل بیت جناب بھائی مختار حسین صاحب شہزاد علی اکبر دی شہادت پر سن اور اس تو بعد مختلف امام بار کا تو کڑی جلوس آنن امام بار کا کاظمیہ تو جلوس آسی امام بار کا دربار عباس چو آسی امام بار کا دربار حسین چو سارے چلو سی تھا کہ 1 کٹے تھی نے ٹھیک 1 مرکزی مجلس ادا جڑی کہ پچھلے 300 کو منعقد کی دی ہوئی ہے شہادت سرکار امام حسین علیہ السلام دی ٹھیک 1 تھا مجلس ادا ہو سی 1-2 تک اور یہ مجلس دوران شبیہ گنجنا برامد تھی سی ذاکر صاحب شہادت سرکار امام حسین علیہ السلام پڑھ سن اور 2 ان شاء اللہ اپنے حساب کے مطابق جلوس روانہ محمد رمضان مجھوٹ ہے یہ دعا ہے کہ مولا کائنات واسطہ محمد محمد پاک کا تھا مولا کو بیٹھا دے وے اور مولا اپنے قرضے ختم کرے تے دو اسی مندرا کو ایک تمہاری دعا کی نہیں ہے اور جڑی دعا ہے اپنے کول رکھے دیکھو بھائی میں پہلے گزارش کی تھی کہ آج کی رات کو ملیا تساں جڑے بھی ٹر آئے ہو یقین ہے ہر چوں کی نیت نال ٹر کے آئے ہو اساں نواز رسول کو خوشا جو آج دی رات دا نکالا 70 گنا ثواب ہے آج دی رات سارے برادر کے مومنین اور مومنات جتنا کو پی سکے دربار والے موقع دے پیش کرو 1 2 100 500 ہزار جو کو پی سکتے کوئی بندہ آج دی رات محروم نہ منجے آج دی رات پتھل لگی جو کچھ سرسو دربار آل محمد ان پیش کرو انہیں جلدی جلدی کرو جیل کے ساتھ مرو حسینیت حسینیت یلیدیت
حسین جو بھی تیرا احترام کرتے ہیں بڑے ادب سے انہیں ہم سلام کرتے ہیں. مختصر نعمت اللہ مولانا شعیب الحسن کو بھی ساتھ سلام کرمیشن اور نقبہ دفتر اہل بیت جواب ملک مختار حسین شور کو بابا بلند سلام. Come on.
اپنے نبی نو اتنا کردا ہے اتنا گٹا ہے دل کو اپنے جیا سمجھیا ہے. میں تمام اقادم پھر جا سنی ہے وہابی ہے یا حدیث ہے مالکی ہے شافعی ہے حنبلی ہے جس مذہب نا تعلق رکھدا میں تمہوں صلاح دینا مسئلہ دینا اپنے نبی دی سارے نبی دی عبادت ویکھنی ہے لوگ ویکھنے تقوا ویکھنے یا بس راویے نے ارے میں تک نہ ویکھ بلکہ قرآن مجید یا ایسا جوے قرآن مجید علیہ السلام انہاں دے بعد امام محمد تقی علیہ السلام انہاں دے بعد امام علی رضی اللہ
حسن عسکری علیہ السلام انہاں دے بعد امام مہدی جی دے سردار تھا Yeah.